تے کی آندے نے قولوا لا الہ آپ نے انہوں کیتا ہے نا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم کہ سب تو زیادہ مخالفت پھر اپنے ہی کیتی ہے بول دے نہیں کتے شیب ابی طالب دی جیل چ بند کیتا 2.5 سال تک بیوی بچیاں سمیت شیب ابی طالب دی جیل کتے سی پہاڑ دے نال مکے دے نال پہاڑاں دے وچ سی 2.5 سال تک بیوی آقا فرماندے نے انہیں میں مجبوری تے تنگی دے دن کٹے کہ میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہا ساڈے واسطے تے توحید سانو ایویں ہی لب گئی ہے نا اور توحید دی قدر پوچھنی ہے تے بلال حبشی کو پوچھ توحید دی قدر پوچھنی ہے تے حضرت اما سمیہ کو لو پوچھ توحید دی قدر پوچھنی ہے تے بی بی زنیرہ کو لو پوچھ نبی دے یاراں کو لو پوچھ آل یاسر کو لو پوچھ عبداللہ بن ارواحہ کو لو پوچھ جنہ دے ٹکڑے کر کر کے پہاڑ اپنا کرائے دے اندر سر دیتا گیا اما جی آسیہ کو لو پوچھ سانو تے توحید لبی ہے موحد دے وچ پھر بھی اسی قدر نہیں کر دے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام آندے نے میری قومیں تے میرے ابا جی تماثیل جڑی ہے تمثیل دی جمع ہے عربی دے اندر تمثیل کیا جاندا ہے جڑا اپنا پتھر دا بت نہیں ہوندا اس بت نو عربی چ تمثیل آندے نے بہتے بت ہن تے تماثیل ہوندا ہے فرمایا میری قومیں تے میرے ابا جی اے جڑے بتاں دے تسی مجاور بن کے بیٹھے ہو آکفون دا معنی ہوندا ہے مجاور بننا ایک جگہ تے بہنا وانتم آکفون فی المساجد اتکاف کرن نو کہندے اتکاف بندہ ایک جگہ تے بیندا کہ مختلف جگہ تے بیندا ایک جگہ فرمایا تسی اب بتاں دے پجاری بن کے بیٹھے ہو تے بتاں دے تسی مجور بن کے بیٹھے ہو یہ مجوراں دا ٹبر ادوں دا شروع ہویا ہے اے کل دا نہیں یہ نبی ابراہیم دی قوم تو ہی شروع ہویا ہے اے جڑے بتاں دے پجاری بن کے بیٹھے ہو فرمایا ایک کم اچھا نہیں آمینہ دے لال جناب محمد الرسول اللہ کہہ دیو گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کسے قبر دے اتے مجاور کے بہن نالوں بہتر ہے کہ تو تپ دے کولیاں دے اتے بہ جائیں کسے کولیاں دے بینا گوارا کر لے کسے قبر دے اتے مجاور بن کے نہ بھئی آمینہ دے لال دنیا تو جا رہے نے تے آپ نے دعا کی تھی ہے اللہم لا تجعل قبری وسن یعبد اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنائی اللہم لا تجعل قبری عیدن اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی یہ پوری کائنات دے سردار دعا کر رہے ہیں تے میرے پیغمبر دی دعا دا نتیجہ ہے اللہ نے قیامت تک ہوتے معاہدہ دی ڈیوٹی لا دیتی ہے اور نبی دی قبر نالو اونچی قبر لاہوریو کہہ دیا ہے بولو تے صحیح یار کی ہویا ہے نبی دی قبر نالو اونچی کسے دی قبر ہے تے میرے نبی دے صحابہ دی جماعت 1,44,000 صحابہ سن کسے صحابی نے نبی دی قبر تے کو مجاور بن کے بیٹھے بولو تے صحیح کسے صحابی نے نبی دی قبر تے اچھاڑا چاہ رہے ہیں نبی دی قبر نو غسل دیتا ہے پیغمبر دی قبر دا طواف کیتا ہے نبی دی قبر تے سجدہ کیتا ہے جے نبی دی قبر دا سجدہ نہیں طواف نہیں غسل نہیں چڑھاوا نہیں چادر نہیں تے پھر عام قبراں دا بھی طواف کرنا جائز نہیں پھر انہاں قبراں دا طواف کیوں کرنے اب میرے کول ویڈیو موجود ہے شہباز کلندر دی دربار دا طواف نہیں ہوندا ہائے انہوں پوچھو انہوں جا کے وہ آندے نے جی جدا مکے نہیں جایا جاندہ وہ اتھے طواف کر لے
اور چھپڑی ایک لگی ہے گندے پانی دی ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਭਰ ਪਾਉਂਦੇ ਨੇ ਜ਼ਮਜ਼ਮ ਹੈ ਰੱਬ ਨੇ ਕਿਹਾ ਮੁਸ਼ਰਕੋ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਨਾਲਿਆਂ ਦਾ ਗੰਦਾ ਪਾਣੀ ਪਿਆ ਪਿਆ ਕੇ ਨਾ ਮਾਰਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਰੱਬ ਕਿਹਨੇ ਕਹਿਣਾ ਜ਼ਮਜ਼ਮ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਕਰਨਾ ਜ਼ਾਲਿਮਾਂ ਗੰਦੇ ਪਾਣੀਆਂ ਦੇ ਗਟਰਾਂ ਦੇ ਅੱਲਾਹ ਮੇਰੀ ਤੋਬਾ ਇਸ ਰੂਏ ਜ਼ਮੀਨ ਤੇ ਅਗਰ ਤਵਾਫ ਹੋ ਸਕਦਾ ਤੇ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਅਗਰ ਬੋਸਾ ਦਿੱਤਾ ਜਾ ਸਕਦਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਹਜਰੇ ਅਸਵਦ ਹੈ ਕਿਸੇ ਪੱਥਰ ਨੂੰ ਬੋਸਾ ਦੇਣਾ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ ਕਿਸੇ ਕਬਰ ਤੇ ਦਰਬਾਰ ਦਾ ਤਵਾਫ ਕਰਨਾ ਵੀ ਜਾਇਜ਼ ਗੁਸਲ ਦੇਣਾ ਵੀ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ ਤੇ ਮੁਜਾਵਰ ਬਣ ਕੇ ਬਹਿਣਾ ਵੀ ਜਾਇਜ਼ ਆਂਦੇ ਨੇ ਅੱਗੋਂ ਕੌਮ ਆਂਦੀ ਹੈ ਕਾਲੂ ਵਜਦਨਾ ਆਬਾ ਅਨਾ ਲਹਾ ਆਬਿਦੀਨ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਵਡੇਰੇ ਸਨ ਉਹ ਇਹਨਾਂ ਬੁੱਤਾਂ ਦੇ ਪੁਜਾਰੀ ਰਹੇ ਨੇ ਇਹਨਾਂ ਬੁੱਤਾਂ ਦੇ ਮੁਜਾਵਰ ਰਹੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਆਂਦੇ ਨੇ ਕਾਲ ਲਕਦ ਕੁੰਤੁਮ ਅੰਤੁਮ ਵ ਆਬਾਉਕੁਮ ਫੀ ਜ਼ਲਾਲਿਨ ਮੁਬੀਨ ਤੁਸੀਂ ਤੇ ਤੁਹਾਡੇ ਵਡੇਰੇ ਸਾਰੇ ਹੀ ਖੁੱਲੀ ਗੁਮਰਾਹੀ ਦੇ ਅੰਦਰ ਸਨ ਤੇ ਅੱਗੋਂ ਕੌਮ ਆਂਦੀ ਹੈ ਕਾਲੂ ਅਜੇਤਨਾ ਬਿਲਹੱਕੀ ਅਮ ਅੰਤ ਮਿਨਲ ਲਾਇਬੀਨ ਕਿਆ ਤੂੰ ਸਾਡੇ ਕੋਲ ਹੱਕ ਲੈ ਕੇ ਆਇਆ ਤੇ ਇਹ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਖੁਦਾ ਨੇ ਬੁੱਤ ਨੇ ਇਹਨਾਂ ਨਾਲ ਤੂੰ ਖੇਲਣਾ ਚਾਹਨਾ ਸਾਡੇ ਨਾਲ ਤੂੰ ਖੇਲ ਤਮਾਸ਼ਾ ਕਰਨਾ ਪਿਆ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਆਂਦੇ ਨੇ ਕਾਲ ਬਰ ਰੱਬੁਕੁਮ ਰੱਬੁਸ ਸਮਾਵਾਤੀ ਵਲ ਅਰਜ਼ਿਲ ਲਜ਼ੀ ਫਤਰਹੁੰਨਾ व अना अला ज़ालिकुम मिनश शाहिदीन हाय हाय ਐ ਮੇਰੀ ਇਹ ਕੌਮੇ ਮੇਰਾ ਤੇ ਤੁਹਾਡਾ ਰੱਬ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਆਸਮਾਨਾਂ ਨੂੰ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ ਤੇ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਵੀ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਉਹਨੇ ਹੀ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਸਮਾਨਾਂ ਨੂੰ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਅੱਲਾਹ ਬੋਲਿਆ ਜੇ अमन खलक समावाति वल अर्ज़ा व अनज़ल लकुम मिनस समाई माअन फ़अंबतना बिही हदाइक ज़ाता बहजतिन अंतुम बितु शजरहा अइलाहुम अल्लाह मा कान लकुम अंतुम बितु शजरहा अइलाहुम अल्लाह बल हुम कौमुन यअदिलून अमन जअलल अर्ज़ वजाल खिलालहा अनहारा वजाल लहा रवासी वजाल बैनल बहरैन हाजिज़ा अइलाहुम अल्लाह बल अक्सरुहुम ला यअलमून अम्मन युजीबुल मुस्तर्रा इज़ा दआहु व यक्शिफु स्सूअ व यजअलुकुम खुलफाअल अर्ज़ अइला अल्लाह कलीलम मा तज़क्करून अल्लाह कहते ने कौन है जिन्हें आसमान नू छत बनाया बोलो ना ते जमीन नू फर्श किन्ने बनाया आ दुनिया दे बाबे किसे नू लियाओ ना तो उन्होंने कहो कपड़े का तंबू ही बगैर बासां तो सानू खिलार दे ते जिन्हें एडा वड्डा तंबू तान छड़िया बगैर दीवार ते सहारे ते सतूना तो ओदी रबूबियत नू जालमा मनदा ही नहीं कोई सहारा ते टेक है आसमान थले ओ इथों आसमान दा जिहड़ा 10-12 फुट ते पई होएगी ते रब दी छत दा वाया किन्ना है इस छत दा मोटापा किन्ना है 6 इंच 7 इंच ते जिहड़ा रब दी छत है ओदा मोटापा किन्ना है रब दी 500 साल दा ते 7 मंजिला लेंटर है तो उन्हें बीन भी को नहीं जे पाया जे उन्हें पाया तो दसो कोई दीवार बनाई की होया कोई गाडर जमाल कमाल वारियां दा वेख लै उस रब्बे कायनात दे कारनामे अल्लाह दी रबूबियत वेख लै ओदी तखलीक वेख लै किन्नी अल है ते ओदे लेंटर च जोड़ भी कोई नहीं ते ओदे लेंटर ने टुटना भी नहीं ते ओदी छत नूं घुण भी नहीं जे लगना अल्लाह फरमांदे ने कौन है जिन्हें आसमान तो मीह पाया ते ए जड़े बागात ते बगीचे ने जिन्हें पैदा कीते ने
ते मा कान लकुम अन तुंबितू शजरहा, फरमाया सारे काम करन दे अंदर ए जिहड़े दरख्तां दे किले ठोके ने, वेख ना नहर दे उत्ते किन्ने दरख्त ने, ये किले किन्ने ठोक दिते ने। आ इलाहुम्मा अल्लाह, ये सारे काम करन दे अंदर रब ना होर भी कोई है ही? अगे अल्लाह फरमांदे ने कौन है जिन्हें जमीन नू बिछौना बनाया है, वाजा वाजा अला खिलालहा अनहारों, ए नहरां किन्ने चलाइयां ने, सुभान अल्लाह, ते ए पहाड़ बुलंदो बाला किन्ने ठोके ने। अल्लाह फरमांदे ने वे समुंदर वजाला बैनल बहरैन हाजिजा, 7 समुंदर वेख लै ना जिन्हां दा किनारा ही नजर नहीं आउंदा ते ओदी गहराई दा किसे नू पता ही नहीं। आ इलाहुम्मा अल्लाह, ये काम करन च होर भी कोई है ही? बल अक्सरुहुम ला यालमून, अक्सर लोग जेड़े ने ओदी तौहीद नू जानते ही नहीं। अम्मन युजीबुल मुस्तर्रा इज़ा दाहू व यक्शिफु सुआ व यजअलुकुम खुलफा अल अर्ज़, अल्लाह फरमांदे ने कौन है जेड़ा बेकरारां दियां बेकरारियां सुनदा है, केड़ा ही जेड़ा बीमारां नू शिफावां देंदा है, कौन है जेड़ा दुखियां दे दुखे दुखड़े दुखां नू सुखां तब्दील करदा है, कौन है जेड़ी लाचारां ते मजबूरां दियां पुकारां नू सुनदा है। अल्लाह फरमांदे ने कोई है ही दुनिया दे अंदर? आ इलाहुम्मा अल्लाह, कोई होर इलाह है ही? अगली अल्लाह फरमांदे ने वो कौन है जेड़ा कायनात दे अंदर हवावां नू चलांदा है? अम्मन यहदीकुम फी ज़ुलुमातिल बर्र वल बहर व मन युरसिलुर रियाह बुशरम बैन यदै रहमती, आ इलाहुम्मा अल्लाह ताला अल्लाहु अम्मा युशरिकून। अम्मन यब्दउल खल्क़ सुम्मा युईदुहु व मन यरज़ुकुकुम मिनस समाई वल अर्ज़, आ इलाहुम्मा अल्लाह कुल हातू बुरहानकुम इन कुंतुम स्वादिकीन। अल्लाह तौहीद ते कुरान ते मुकदे ही नहीं। केड़ा जेड़ा दुनिया दे अंदर पैदा करने वाला इंसानियत कायनात दी मखलूक नू पैदा करने वाला कौन है? बोलिया जे कौन है जेड़ा रिज़्क देने वाला आसमानां ते ज़मीनां दे विचों? आ इलाहुम्मा अल्लाह, को होर इलाह है ही? रब बार बार आंदे ने आ इलाहुम्मा अल्लाह, आ इलाहुम्मा अल्लाह। नाल कुदरतां नरम गूरियां नू सखत जमीन चो बार लिया नवाला, फिर तना ते टहनियां कर पैदा, पत्थर छां दे लई उगा नवाला। लाहौरियो हर एक रुख नू वेख लवो गौर करके, वखो वखरे फुल उगान वाला। इस काम दा चज नहीं जे किसे नू जग अंदर, इनू जानदा ही कला आसमान वाला। सारा रुख बनाना ते बड़ी गल है, कोई एक पत्थर नहीं बना सकदा। पत्थर जे टहनी नालों टुट जावे, सारा जहान मिल के नहीं ला सकदा। अल्लाह दे ने जे मैं पत्थर तोड़ दिया ना ते दुनिया की कोई ताकत जोड़ नहीं सकती, ते मेरे जुड़े नू कोई बाबा तोड़ नहीं सकता। अगर कोई तोड़ सकता तो लियाओ। अल्लाह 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 हक अल्लाह। तो मेरे भाई अगे अल्लाह फरमाते ने हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नू कौम आंदी है, आ इब्राहीम छड्ड सारियां गल्लां, आ साडा मेला होण डिया ते चला मेले चलीए। हुण मेलियां दी इब्तदा कित्थों होई? वो बोल तो छड्डो की होया जी? हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी कौम सब तो पहले मेले जांदी सी।
چھڈ یار کی ایویں گلاں کرن چلا میلے چلیے تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے عالمین حضرت ابراہیم علیہ السلام اس تو پچھلی ہے وَإِنَّ مِنْ شِعَتِهِ لَإِبْرَاهِيمَ اِذْ جَاءَ رَبُّهُ بِقَلْبٍ سَلِيمٍ اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَاذَا تَعْبُدُونَ أَئِفْكًا آلِهَةً دُونَ اللَّهِ تُرِيدُونَ فَمَا ظَنُّكُمْ بِرَبِّ الْعَالَمِينَ فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ فَقَالَ إِنِّي سَقِيمٌ فَتَوَلَّوْا عَنْهُ مُدْبِرِينَ فراغ الى آلهتهم فقال الا تاكلون ما لكم لا تنطقون فراغ عليهم ضربا باليمين ترجمہ سن لو قوم کہنے لگی چلا میلے چلی حضرت ابراہیم آدھے میں بیمار ہوں بھائی میری طبیعت ٹھیک نہیں صحت ٹھیک نہیں محدثین نے لکھا بیماری کا دی سی منو اللہ دی توحید دی بیماری ہے میں نہیں بھائی جا سکتا تھانوں شرک دی بیماری تھانوں شرک دی بیماری ہے توحید تو تھی آوازار تو ہی جاؤ وہ جب قوم چلی گئی تو انہوں نے جڑا بت خانہ سی نا بت خانہ واڑے خانہ واڑا بتاں دا واڑا انہوں نے اگے رکھیاں نے قسم قوم تو ساری ادھر گئی سی بلا کی آدھے نے الا تاکلون اور کھاندے نہیں ہوئے تو میں کیا اج کل تو مولوی دا پھیرا وجدا نا انہیں کھا پی جانے ہیں بھائی نہ دینا دے لگا بول دے نے کون مولوی کو چیز چھڑ دے جے اللہ معاف کرے ایویں آدھے نے مولوی بھکھے مر دے مولوی آفر کے مر سکتا بھکھا نہیں مر سکتا اوور لوڈ ہو کے مر سکتا کہنے لگے میری یہ قومیں فرمایا بتانو آندے نے الا تاکلون تسی کھاندے کیوں نہیں ما لکم لا تنطقون وہ بول دے نہیں ہوئے جواب نہیں دیں دے بتانو آندے فراغ علیہم ضربا بالیمین فاقبلوا الیہ یزفون واللہ خلقکم وما تعملون قالوا ابنوا له بنیانا فألقوه في الجحیم فأرادوا به کیدا فجعلناهم الاسفلین ایتھے ہن 12-17 یہ تو سورہ صافات سی نا میں ذرا پچھوں بھی قرآن پڑھ کے نال ملاواں جدوں قوم ٹر جاندی ہے تے حضرت وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ اللہ دی قسمیں تو ہی جاؤ تے صحیح ذرا تھوڑے بتاں دا جڑا میں حال کرنا نا ویکھن والا ہوئے گا أَن تَوَلُّوا مُدْبِرِينَ فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام نے سوال کیتا بول دے نہیں کھاندے نہیں اور تسی جواب نہیں دین دے تے حضرت ابراہیم نے کہاڑا پھڑیا ایک پاسوں لگ گئے نا کہ دا سر لا دیتا کہ دی باں لا دیتی کہ دی لت لا دیتی تے جڑا کہاڑا سی نا سب تو وڈا انہاں دا سرپنچ او دے موڈے تے رکھ دیتا تے پتہ لگے بھی سملیاں نہیں توڑیاں نے بول دے رہی ہیں حضرت ابراہیم علیہ السلام نے بتاں دے وارے چ وڑ کے بتاں دی جئی دی تئی پھیر دیتی کسے دا لت کوئی نہیں کسے دا سر کوئی نہیں کسے دی بازو کوئی نہیں تے حضرت ابراہیم علیہ السلام نے کہاڑا جڑا وڈا سی سرپنچ او دے موڈے تے رکھیا تے جدوں قوم اوندی ہے واپس تے آن کے کی آندے نے قالوا من فعل ھذا بآلہتنا انہو لمن الظالمین اے ساڈے الہواں دے نال کنے کیتا ہے وہ نیر کنے مارے ہے اے ظلم کنے کیتا ہے ساڈے پر الہواں تے مشکل کشاواں دے نال وچوں ہی بول کے آندے نے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم پتہ وہ سنیا نہیں جو ابراہیم دا کم لگدا
ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਭਾਬੀ ਇੱਕ ਪੂਰੀ ਬਸਤੀ 'ਚ ਹੋਏ ਤਾਂ ਮਸ਼ਹੂਰ ਬਹੁਤਾ ਹੁੰਦਾ, ਪਿੰਡ ਪੂਰੇ 'ਚ ਇੱਕ ਭਾਬੀ ਹੋਏ ਨਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਉਹ ਭਾਬੀਆਂ ਦਾ ਘਰ। ਹੁਣ ਮੁਵਾਹਿਦ ਤੇ ਇੱਕੋ ਹੀ ਸੀ ਨਾ, ਬੋਲਦੇ ਨਹੀਂ। ਨਹੀਂ ਤੇ ਇੱਕ ਵਕਤ ਉਹ ਸੀ ਭਾਬੀ ਨੂੰ ਲੋਕ ਬੜਾ ਮਯੂਬ ਸਮਝਦੇ ਸੀ। ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੇ ਹਜ਼ਰਤ ਪ੍ਰੋਫੈਸਰ ਹਾਜੀ ਅਕਰਮ ਨਸੀਮ ਜੱਜਾ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਨੇ ਤਫਹੀਮ ਤੋਈ ਦੀ ਕਿਤਾਬ ਲਿਖੀ ਤੇ ਬੜੇ ਮਾਹਰ ਸਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਸ਼ਾਇਰ ਵੀ ਬੜੇ ਸਨ। ਮੈਂ ਅਕਸਰ ਉਹਨਾਂ ਦੇ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਿਆ ਕਰਨਾ, ਜਿਹੜੇ ਅੱਗੇ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹੇ ਨੇ ਨਾ ਇਹ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਹੀ ਨੇ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਜन्नत ਦੀ ਕਿਆਰੀ ਬਣਾਏ, ਕਰਵਰ ਕਰਵਰ ਤੇ जन्नत ਦੇ। ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਇੱਕ ਪਿੰਡ ਐਲਾਨ ਹੋ ਗਿਆ ਵੀ ਹਜ਼ਰਾਤ ਇੱਕ ਜ਼ਰੂਰੀ ਐਲਾਨ ਸੁਣੋ, ਜਿਹਨੇ ਭਾਬੀ ਵੇਖਣਾ ਆਈਓ। ਸਾਰਾ ਪਿੰਡ ਇਕੱਠਾ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਇੱਕ ਮਾਈ ਇੱਥੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਆ ਜਾ ਉਤਰਿਆਂ ਦੇ ਭਾਬੀ ਆਇਆ ਵੀ ਵਿਚਾਰਾ ਬੰਦਾ ਹੀ ਲੱਗਦਾ ਹੈ। ਮਸ਼ਹੂਰ ਸੀ ਨਾ, ਜਿਹੜੀ ਮਸਜਿਦ 'ਚ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਮਸੀਤ ਵੀ ਨਾਲ ਧੋ ਕੇ ਜਾਓ। ਇਹ ਵਕਤ ਸੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਹੁਣ ਤੇ ਕੋਈ ਬਸਤੀ ਐਸੀ ਨਹੀਂ, ਪਿੰਡ ਐਸਾ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਇੱਕ ਹਦੀਸ ਨਾ ਹੋਏ, ਅੱਲਾਹ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲਾ ਇੱਕ ਨਾ ਹੋਏ। ਹਰ ਪਿੰਡ 'ਚ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮਸਜਿਦ। ਇਹ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਕਮਾਲ ਹੈ, ਸਾਡਾ ਕਮਾਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਯਾਰੋ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ਦਾ ਨਹੀਂ ਜੇ ਸੁਣਿਆ? हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ਦਾ ਨਾਮ ਲੈਂਦੇ। ਉਹ ਜਵਾਨ ਇੱਕ ਇਬਰਾਹੀਮ, ਉਹ ਜਵਾਨ ਜਿਹਾ ਮੁੰਡਾ, ਇਹ ਕੰਮ ਉਹਦਾ ਹੀ ਲੱਗਦਾ। ਕਾਲੂ ਫਾਤੂ ਬਿਹੀ ਅਲਾ ਆਯੁਨਿन्नासी, ਲਾ ਦੁਨੀਆ ਇਕੱਠੀ ਹੋਈ ਹੈ। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ਨੂੰ ਲੈ ਆਉਂਦੇ ਨੇ ਸਾਰੇ ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਫੜ ਕੇ। पूरी दुनिया इकट्ठी हुई है, मेरे इब्राहिम दरम्यान च खलो गए ते कौम की आंदी है कालू अंत फअलत हाज़ा बिआलिहतिना या इब्राहीम। ओ इब्राहीम साडे इलावा न ए तू बल फअलहु कबीरुहुम। अज दे मोढे ते कुहाड़ा इहनू पुछो, मैनू की पुछदे?